زندگی چانی امانت ٹاٹھ میں بیاشان چئی ٹاٹھ میں بیاشان چئی در قبر چانی ٹاٹھ نبی آشان چئی وندوہاروئی ہاؤں دست پاکو جام چاؤں وندوہاروئی ہاؤں دست پاکو جام مزہ محشر کری ضمانت ٹاٹھ نبی آشان چئی ٹاٹھ نبی آشان چئی مقام محمود مز میرا جس دیدار ہو نہیں لاجواب چانی بصارت ٹاٹھ نبی آشان چئی ٹاٹھ نبی آشان چئی زندگی چانی امان ٹاٹھ نبی آشان چئی ٹاٹھ نبی آشان چئی قلم میونوئی کھست گومود کار اسی کار تھومود قلم میونوئی کھست کار اسد کار تھومود جان سرس کر حفاظت ٹاٹھ نبی آشان چئی ٹاٹھ نبی آشان چئی زندگی چانی امانت ٹاٹھ نبی آشان چئی ٹاٹھ نبی آشان چئی در قبر چانی ضرورت ٹاٹھ نبی آشان چئی ٹاٹھ نبی آشان چئی ٹاٹھ نبی آشان